ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሻሎም። ብስም የሱስ ክርስቶስ ክንጀምሮ ፕሮግራምና ሎም ማዕት ንሪኦ ቓል ተሪፉ ዘሎ ዓርቂ ዝብል እዩ። እንታይ ማለት ተሪፉ ዘሎ ዓርቂ? መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንቶስ 5 ካብ 18 ሳብ 21 ንገብሮ ኢና ጥቕስ ከምዚ ይብል ትቓል ማለት ንሕና ፅድቂ ኣምላኽ ተባሂልና ክንፅዋዕ ነቲ ሓጢኣት ደይፈለጠ ሓደ ወዱ ኣብ ክንዲ ኩልና ንዑ ሓጢኣት ገብሮ ረእይዋ ዝተቓል ማለት ንሕና ፅድቂ ኣምላኽ ተባሂልና ክንፅዋዕ ብመን ብእኡ ብመን ብእኡ ኣብ ውሽጢ ክርስቶስ ምስኣተና ኣምላኽ እንታይ ኢሉ ክፅዋዓና ፅድቂ ኣምላኽ። ኣብ ውሽጢ ቀዳማይ ኣዳም ምስኣተና ከዓ እንታይ ይብለና? እግዚኣብሔር ሕሱማትን ሓጢኣተኛታትን። ስለዚ ንዓይን ንዓኻትኩምን ሕሱማትን ሓጢአተኛታትን ዘበለናን ንዓይን ንዓኻትኩምን ከዓ ፅድቂ ኣምላኽ ተባሂልና ክንፅዋዕ ዝገበረና ክልተ ሰባት እዮም። እቲ ሓደ ሰብኣይ ሄዋን እዩ፣ እቲ ሓደ ወዲ ኣምላኽ ክርስቶስ የሱስ እዩ። ቀዳማይ ኣዳም ሰብኣይ ሄዋን እዩ፣ እቲ ዳሕራይ ኣዳም ወዲ ኣምላኽ እዩ። ክልቲኦም ኣዳም ቀዳማይ ቆሮንጦስ 15 ካብ 45 ክሳብ 47 ኣለዉ። ሶ ሓደ ሰብ ሓጢአተኛ ተባሂሉ ክፅዋዕ ዝገበሮ ሽጋራ፣ መስተ፣ ዝሙት፣ ስርቂ፣ ስቕለ ክፍኣት ኣይኮነን። እንታይ ደኣ እዩ? ሓደ ኣዳም ድባሃል ኹም ገይርዎ ዘርኢ ካብኡ ስለ ተቐበሎ እዩ። እንደገና ሓደ ሰብ ካ ፅድቂ ኣምላኽ ወይ ፃድቕ ተባሂሉ ክፅዋዕ ዝገበሮ ከዓ መን እዩ? ፀናይ ተግባሩ ፀዋማይ ስለ ዝኾነ ፅቡቕ ስለ ዝገብር ኣይኮነን። እንታይ ደኣ እዩ? ዳሕራይ ኣዳም ክርስቶስ የሱስ ዘርኡ ስለኡ ዘሎ እዩ። ቀዳማይ ዮሃንስ 3:9 ካብ ኣምላኽ ተወልደ ዘርአ ኣምላኻዊ ይነብር እዩ። ኣነ ንስኻትኩምን ኣብዚ ግኡዝ ዓለም ባህርናንን ንበይኑ እዩ ብስጋ ናት ዘርእቦና ናዴናን ብፍላይ ዘርእቦና ኣባና ስለ ዘሎ ስለዚ ናይ ኣቦታትና ዘርኢ ኢኹም ጌርና ቀዳማይ ጴጥሮስ 1:18-19 ካብ ኣቦታትኩም ተቐበልኩምዎ ከንቱ ዘርኢ ክፉኣት ሰባት ዝገበረኩም ካባኹም ኣርሕቅዎ ይዘል። እሺ ሕጂ ክንመፅ ናብቲ ትምህርቲ ቨሪ ሲሪየስ ስምዑኒ ፕሊስ ቅዱሳን። ተሪፉ ዘሎ ዕርቂ ሄና እዩ። ስለዚ ኣብ ኣንታይ ኣትብል ዘላ ፅድቂ ኣምላኽ ተባሂልና ክንፅዋዕ ነቲ ሓጢኣት ደይፈለጦ ክዳናንታይ ገበሮ ሓጢኣት ስበለ ኣምላኽ ምስ ዓለም ርእሱ ክዓርቃ ከሎ ኣብ ክርስቶስ ነበረ እሞ በደሎ ማይሓዘሎም ትብል ሽዑ ኦ ኣምላኽ ምስ ዓለም ተዓሪቑ እዩ ብለና ኣሎ። ድገርመኩም ደቂ ሰባትን እግዚኣብሄርን ናይ 4,000 ዓመት ፀልኢ እዩ ነይሩና ካብ ግዜ ኣዳም ምስ በደለ ጀሚሩ ምስ ሄዋን ክሳዕ የሱስ ክርስቶስ ስቀልን ዝመውት እንድትስእን ፍፁም ፀልኢ ነይርና። ንሕና ጥራይ ዘይኮነ ንፀልኦ እግዚኣብሄር ንሱ ምባዕሉ እግዚኣብሄር በዓሉ ንምንታይ ትርኣየልና? ቁጣዕ ነይርዎ። ትቆጥዑኡ ሓቀኛ ኣምላኽ ተዝኾነ ከፍስሶ ነይርዎ። ስኢልካ ሰላም የለና ኣብ እግዚኣብሄር። ዕርቂ ክገብር ምሳና ድወዲ ክልቴና ፀልኢ ተፋናተት ነርና። ንሕና ኣንፃሩ ክንከይድ ንሱ ቀፃዕና ዘመናት ምስ ሓለፈ ማለት እዩ። በዕሉ እግዚኣብሄር ብምሕረቱ ኣላዓዒልዎት ናቱ ባህሪ ምሳና ዓርቂ ሓትደል እዩ። ስለዚ ንወዱ ኣብ መስቀል ብምሕምሻሽ እታ ኣባና ትግብር ቁጣዓ እታ ንዓና ትግባእ ሃና ንድሪ እታ ምሳምሳና ደባእሰቲ ሓጢኣት ትበሃል ቁጣዓ ኣብ ወዱ ሰቑሉ ቅጥቅጣ ነይርዎ። ኦ ማይ ሎድ ካባ ነኸልግሳ ነይርዎ። ስለዚ ኣብ መስቀል ኮይኑ ይብለና መፅሓፍ ቅዱስ ኣብ ክርስቶስ ነይሩ በደሎም ናትና በደል ይሓዘኒልከ ኣመን ኮይኑ ትበደል ኣብኡ ኣይተቆፅረልና ንምንታይ ኣብ ክርስቶስ ተቆፂሩ። ስለዚ ሮሜ 4:4-6 ዳዊት እውን ኣቐዲሙስ ኢሉ እዩ ሓጢኣቶም ዘይቆፀረሎም በደሎም ዘይተሓዘሎም ብፃኣን ኢልና እዩ ሓጢኣ ዘይተሓዘሉ ህዝቢ ሉ ኢልና ዓይን ንዓኻትኩምን ኣመንቲ ተታሒዙ ኣብ ክርስቶስ ተጨፍጭፉ ከዓ ናይ ማዓስ ሓጢኣት ተታሒዘለይ ናይ ዝሓለፈ ናይ ዘሎ ናይ ዝመፅእ ሓጢኣት ኣብ ክርስቶስ ተቐጥቂጡ ዕርቂ ምሳና ሓቲቱ እምበኣር ረአዩ ቆሎሲ 1:20 ስትሬት ፎርወርድ ክድኩም ረእይዋ እንታይ ኣ ትብል ንሰማይን ንምድርን ኣብኡ ዘሎ ምስርእሱ እንታይ ገይርዎ እግዚኣብሔር ዓሪቕዎ ብደም ወዱ ገይሩ ኢልካ ደም ወዱ ፋሕ ምሰበሎ ደም ወዱ ደም ወዱ ከ ኣብራውያን 9:12 ሒዘሉ ምስ መፀ እቲ ደም ምስ ረአዩ ንፁህ በቃ ቁጣዓ ተቆጢዑ እግዚኣብሔር ካብ ቁጥዑ ተመሊሱ። ከም ልክዕ ምስ ደቅና ተቆጢዕና ተቐይምናሎም ፅንሕ ምስ ቀጥቀጥናዮም ዕርፍ ኢልና ሰላም ንደሊ እግዚኣብሔር ምሳና ቀፂዑ እዩ ተዓሪቐና ማለት እዩ። ቀፂዑ ተዓረቕካ ድብላ ዘረርባ ምሻሎ ቀፂዑ እዩ ተዓሪቕና። እቲ መቕፃዕቲ ግን መን ወሲድዎ ሮሜ 8:3 ባዕሉ የሱስ ክርስቶስ ኤፌሶን 5:1 ከዓ ከም መስዋእቲ በጊዕ ተሓሪዱ ማለት እዩ። ድልያ ዘለኹ ኣነን እግዚኣብሔር ተዓሪቕና ሕና ፍፁፍፁፍ ደባእሰና የብሉ ንስኹም እግዚኣብሔር ደባእሰኩም የለን
رميحة مش تحد مبار مس اغزابي ربو خبت عرق نا سلام كاف هلو انا دا ابقى هيلو بامنا سلام علينا هيلو سلامينا مو تودلكو خا تزقاقو خا بحاتيات دكم ولا دخمي ولا دخم يفكرك كايو فوتسم سلامي خم عند حرد أبد بدو جبر كه بدل زي أبد زل على كونه أود تقطع قطع فيك نير مالتي نيود دم بوته هون مالتي تعرق كاي تخاف له هاك خبيكي تعرف زل العركة تبلي ترى تدا تعرف زل العركة تلكم حج نزبول وتعرقنا يو توارخنا يو تود أسرح أم مسكل أم منفسنا نتقبل أدل حج بمولو ماني حج بيل دل مقبل نفسنا بتفل نفسنا سي مأمان يتسقما نفسنا سي مقبل يتسقما تعريق اي مسك زي ابل كتب القصالي تباريخ اي انا اختفل تفوس اي انا اختفل حما ما يقربن نكتب له حجي من كورونا فيروس امر خ مجمر زواقاكم كما يغيرك سمدا تقص فيد لك كذا بيبلكم اي ام بلست كي تقولوا تبرخت ام منفسكم تفوسوا منفسكم قالوا سنتكم كما يغيرك بلكم مزي كل نجر تخانا وين اللي يخي تقولوا ابدك قوم ابيوتكم زور دول نجر تري وقال نجر تتحزوا ما نازغول تمص نفسي تاريخ دول العرق بقر أمون جو منفسنا نفسنا منفسنا نفسنا إزاربا نفسنا بيعتفل كم يجرن حجزون منفسنا دمت عند هذا حيل عند هذا نمتى أم بتبل كم يجرن حجزون تبل بحد نجرنا نحجزه رامي عسر تخل تعفاد حدا بمحداس حسابكم تلوط نزع على مزيعة مسلوها أصرنا له نصنح نحك على أملاح أتسأل إن متجاب كنا نتنفس أصري هنا بلامو نتنهي منفس دمت كتير أتقبله يس أمين تبل تسأري الله حجر صحات الله واني علم تري أنا جرال الله وتصوم أنا جرال الله يبقى حدا إسراء خسر إسراء حدا هو يحدث هيك أنا تنفسي أصري حدث أصري بتدرأيته بتدري سمعته بتتوع له بتبوره أصري تقول له نايمين فزم تري سمع شعوه بليس نقل أم لحظ فرحبه أواج أوجه بشم يسوس كرسوس ولد الدحري من فسي زلو حسبا تودقنا مسك أصرحا نفسك تقبلها كتسأري أبقى الأملخ أدلك بين غال أملخ بسم يسوس مدباتنا دحر حبريتا خقصليو نايك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي انريو نايك زيابير حساب مال اختمد حانس لزخونه نخول سو كتب صحوة دليا اللخ كنت أدق انتاي كنقبرا لنا زبليو بما سرطو كنفول تنكرو دون زقبقنا حكي كل التعينة تصدقي دولو رومي عسراي معراف كاب حدق سا أربعتن فيليبي سالساي معرف كاب حموشتخ ساب عسرتن تقميتن اللواتن صدكتين قدامي عينة صدكي ناي سب صدكي بحال سب زغوبرو صدكي غيرو زوم صو صدكي كال اي عينة صدك املاخ ناتو صدكو خينا انكايلو زبكا صدكي بهياب ملكيع امبار اب قد مغزي ابير كتر اينا تخل اب قد مغزي ابير كتتونا تخل املاخ ناتو صدك مسحبكا ناتو صدك مسرا ايمبر ناي سب صدك غزي ابير تنبيت اسياس سوسان اربعتن فقر شدشته صدقنا نحنا زغبرنا يو يلو سياس صيق شرقيو دربيو قد ما املاح فنفون يلو تزاريبو وي مو زاني املاح صدق ترى قد ما املاح ترى ان خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخ زارب كم زي كون امو تحنت دخونت نجر كن كزاربك قطر حاده هيمانو تاو سب مخان ني هيمانو سب مخان هيمانو كم خبر عتيت كم حز هيمانو كاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانوت علني ازي حزي يدلو خو امنتن هيمانوتن كن اب قد ما املاح صدق هوبن ايكلني قال اوتنا بتفعل بيت امنت هيمان الدلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا سلسه معرف كاب حدا 16 ني هيمانوت مراحي ناي مصح قدس ممهر ناب يوسف مصنتا الو يسوع كرسوس كام ماين كام منفسن تري توليدكا بزي حسك يدلخا منجس السماك تاتو ايتخلني كتري ايتخل تاتو ايتخلي سمبيدو قال اي نطفي صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغبار اقنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبره حوارات اسرا مراكب حد خص اربعته حد قرنيولو شموس غبار سناي نيريلو مسح قدس ندخاتاتي موصوت نيريلو املاح تتغبر نغر تقبلو من جس سماي كتو وصل زي كلجن وانجيل كنغرك بيتروس با صوعكا وانجيل سمع مجمران عي تقبل نودي تقبل يدو قدسان ሳልሳይ ነጥቢ አብ ስልጣን ስለዘለና አብ ናይ ቤት ምርት ኸውን አብ ስራሕ ኸውን አብ ስራሕ ዓለም ኸውን ኸል አብ ሃይማኖት አብ ስልጣን ኸውን ኸል አብ ስልጣን ምህላውና ነታን አምላኽ ጽድቅ አይሁበና መንግስት አምላኽ አይትወና እዚ ድበልኩኹም ግብራ ሐዋርያት 10 ምዕራፍ 1 ስጋ 4 አኡ ቀርኔሎስ በዓ ስልጣን ነሩ ይዝብለኩ ግን መንግስት አምላኽ ከአቱን አምላኽ ጽድቅ ቀበልካ አይትኻለ ሮማው ሰብአይ ከአማቱ ሸምን ምዕራፍ 6 ፍቅር 6 አለኩ ትሮማው ሰብአይ ኒውስ ተዲቁ ቦሎና ሰማይ ከአቱ ይካለ ربع عين نطوي
جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرخ أور واسطوات أقبر خيل خون أب زحات صار هوت من قصة سمايك أتوكاني أم لخصر كهوبا كاقنا كدني ماركوس عسرا يمعرف رأيوخ بحموشة جميركم تهاب كام سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خدا إزبلوك يسوس دحري تزارب رأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دخل سبع اي منغست املاح كمزي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي حمشاي نتبي اني بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچ اودي قال الناس كيتو نا خلي منغست ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حمشاي معرف شاد شاد معرف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوت الله وانجيل يوحنس 3:36 ودي زيبلو جن قطع املاح قبل عليو نبر نبر هيوت كتو ايراني وانجيل يوحنس 5:24 تنكسا 25 قال يسمع بتلا اخن اذا امن نايزل عالم هيوت الله تدي سمعني قال يسمع بتلا اخن اذا امن نايزل عالم هيوت الله ده حرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امن جن درو تفريد ولو وانجيل يوحنس 3 15:17 بود زي امن حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افرزي انا صافوت سلازي قدوس انتي نبل لنا ايمن ناكزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي غير نقبل انا خل استوعلت لكم انتوي تقدامي سريح كاتم صيا موزم صادقانا دبحالو خدا صبو موزم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسبت وداديرو تحدي حيش خون سلازي مصحح قرسايلو ناي سب صدقي انتايلو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميط ودلو توكاي كيلني او كبيدي كبيدي حنت قالكم بالكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غص كخت قرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربو كم زيت تخلو سبنا باطور يلخ اتخم زيت كل بسناي تغبار خونه بناتو منقس اسك الرئي ايوب 25 كاب حدا ملكن رعدن ناتو اب اريام سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كميل قدما املاح تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشنقاي دو سبز حسخه ود سبزي ابسي انه ورح قدمي قايت برهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقندر اخمان قدمي صحت ايكونن انت اغزابير حطيات نمرأي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخيني خمانجست املاك تاتو امونتا هداني املاك صدق تريد اتوكا تاني املاك صدق خدا اغميك نكبلا زي ادوالكو يسوس وانجلو هانس عصر تربعات شدي شخم زيلو انا من قدي حقي هوتي بزي باقي كاتواد دخل سب بزنوغركم بمولو كاتواد دخل سبيل لاني تما قد اني نعونا باي سلوزي اماتي واس عصر تحدي اسران شمونتن اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماي كتاطو انتي كتغبرو تصعرو صرك املاك كتقبلو غط املاك كتريو ابز مدري تصعرو زلهم اي كانيو نا باينو مجمري انا خعرفكم سلازي غبر حوارات 4 10 2 بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو باقا تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو فتا ابدق سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خن من يو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبللي لو لوما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بو تحليخم اذ زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليت الله صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني
زعم عزي أخذ ذكروه هي وذ رخبكم لا معلت خينا أخذ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كله قال كاخ سمع قزيست الزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسخاص لي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بعافيكا يمسكرا له قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبكا له لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد الجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيد نيرو أبلوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أبتدميو كابيت علتنا دحنا بزيف راحت كنملوه إنا نكريستيانات موجا تدلو كابت بزح قال شو أتفلات أتات لو مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أبهيوت بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لأخ ما سردقن نفرحات نايق الزارة اسمه لسي ألوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداقاقامي وي كاب تسمعو وي أبحلو في تاريخ كازوه كاين نايقا لو صوات ودكتن أبقمتيوتي نقدميت كي تغيد ما أسرت تقبر في العطايو كاب سيطان زيب دالو واتمت ناي فرحات قن هزب أملاخ نتعز واتقول ما قدي ألو ما تحاق الزارب كلهم كدام يوهانس هار بعد عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقر في تسمت قنا نفرحات أوتيات بارورو مالت في تسمت ملئتني أملاخ فقر تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعم من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاخ نقدميت النقد يزاربن يقبرن يسرحن يقلقل مبر بحلو تاريخو أي تحز كلاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان من السيطان زلك كفلات أكونان يزبلوه كناني أما تحق قدوس كلاي قرنطوس ثلاثة شدشته موسيا زقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كناني خمز نبرا يوز الزارب ويد ما تأقلقلو تتناي كناني أقلقلو تلوالو مسحات زارب كله كناني كترقمو كله فردي مالت كوينو بزت زارب كايو جيجا بز حسب كايو جيجا بز قبر كايو جيجا ويد خامن ودكتن انات السئة داي سبات افتخاري خوني حدا حدا جيجون سبات ممعران لكيمو ويد ما اندك زارس امرخا تورمونت دا قبره زي ساقه كا خوينو يخوننا كايو مسحات زارب كله رميشو مونت حدا انكلتن التوم أكريستوس يزلو كنانا يبلو مكان مبالو هاور أب أولوس أبرومي شو عطي إسان أربعة إسان حموشن حق أملا تزاز أملا فقد أملا كقبر زي مخالو تداقا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه قبر إلو كم تساقية دحر مرأي أبرومي شو منت حدقن منفس قدس ماشي خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت كناني يبلو من إلو مغنياتو كريستوس يس امسكل نعين نعاقاتكم انكم الحنس ابا ابو سلو تخوننا رومي شو منتقب حارس قع سلسته امسكل كابلنا مسح القدس بمسكال سقو احلفو بمهاب ها نحات يتبع لكم ينوئيو كريستوس ابقن ما املاخ سلز رأيلك كريئلك خلناتك مستياب ويكزيابير املاخ نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنن نخا حسكا يزلقا يوت ناتكا يكونن ويتوي ناتكا يوت مغنيات حات يعطني قدام نا كريستوس هو سلزو أنك أي تخنن النخا على يسمع بتزل آخر نزا أمن نا يزل ألم هو تالاتو كان موتنا بهو تساقر مبر نا كناني نا فردي أي قربني بس بلك دم يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاه كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو خان دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كناني كريستوس ترى إلي والله حدا نقر تردد ما تعاك الزارب كله تميت السياسة 43 حموشن أنا إيه سل رأسي لي قبن كاز خول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقري تاد حدد كايو أي ذكروني تايلو يرسعي تايلو رسعي وطرع دي كونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلخم وتسعو سلام نعاقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا زتك امر لفلاتا ازيد اسحق ابزحلو في الاسراء عمت الاسراء حموشا عمت اقلقلوتي بركد بل عطعتو زحزم
أبجل أول من أفتح مجمر حدش يدخلنا لجزي استكمل نبر مسارحي حسابي إذا ما لت نمن تاي حمى حاسب كا نمن تاي تونكل حاسب كا نمن تاي كفاء حاسب كا نمن تاي حاتيات حاسب كا بزبل نخرستي أنا تحمش ششمي بوم نقول يوم أجرن تلك مالتي يبلوم نقول يوم جنا خب حاتيات كايت أرخان مالتي يبلوم نقول قال يوم زي عبا خون كاي خاي يبلوم نقول قال يوم نيزر منفس على كمبر نقول قال يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون يدخل خان نمن تاي استحسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة تغاب حدس كأربعة قايلنا أبيل قتل حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي أدي كاتوم صدلي خاتوم تكونن أبزودك تعلم سلا زلها نجدني حسب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نجدنا أبزودك تعلم حسب بعلى خاتوم تزكونه حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتلاك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأك كريستوس نصرك يفلتو نحاتيات كأ يفلتو دمارات أصلك هم زخنة أنت أي مريض كات الزارة من تقبل مبر أنت حسب مسك حاتيات أي كونن أي عدك كيون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متيون أبير قتله أملاه تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبلان كي الزاربان تيدا كت جزء يقبأك كمي جرا جنا سوات حساب كابي وتم كأني استقبلوا سلست ودوخ مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخنة كم على على سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كابز جرا ما كم نجرا أوه إذا حماق حساب بمس أنا السحاب لخ بمبار أبن السحاب نبريها حتى أتا إلا نيو ثالثاي قبلهم التحمق حساب حاسبني نو واي كتحسب يخا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصوت رايك حاسب دي اللي اتلكاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاني كوني يلن افزاودق تعلم يخادن لها كما يركا سعر تلكا قن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابيل يلو قايل ابدقن لا تحساب حسام متي الله تكبر دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أك حسام تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل يقرب للي سلك سلي خادي فس سعر بعدين سعد زور دم سلا زلو نهوارها تنت أجم يبل كان بزمت أك حسام جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونغو حسابن أمونغو أردن دل في اللي كان لا يجيب متحاف كزارب كله غالي قرنطس عسرى معرف أربعة حمشن مسفلت أملاك تتعرى لعلز بل حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرد أردي نفرس اللو إنا أي بل اللو حد أردي اللو حد حساب اللو أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مجدي كداماي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناكوما ساكيمس متأخا عرد خي تسرحو غلو أفرس سوئخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابا كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا أرزقها بهوت كا تفرس يخد كريستيانات رابع عينت فلاتات الله يسدو زي تبارخ كاللو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول تم قدامو عن السبات نبرخة زئاتو تودي إلهم كنسو سلزي سلخو سلزي شامكو سلزي قلقلكو برختي قبعني زبلو أي أتوونيوم لقاس أسر تحوم الشغب حدس أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قلقلة كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قال قليوم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حاتي أتيني أكون كن كم كالو أتكاي كن كن كلتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسك إيه دبها البرخت وش إنا نفوت قال سبات نوح بمقل قالهم نوح بمن بارم أو قويتها نوح بمثل لهم بمثل أمم تراي برخت كتب بيز دوني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قويتها سلزيت قبركو سلزيت قل قلكو نقل قلوا الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كتاي تبارخ إيفيسون حدا سلسته قدام بيتروس سلسته شعاته قلاتي سلسته عسر سلسته عسر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطر خبمبر بسناي كان بود كت كان بسألوت كان بمدك أس كان بسأم كان بمبلع كان نبهوت كدمت برخت يلا
جن عين تصوم عين تصلي قد أملا خير لما رت يكونن كن صومن كن صلن كا زقبرنا أنا جر جل أنا جر مركب ديكونس نعم لحدنا فقري نزب أملا نرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا فتريلن تديكون كرستوس نخوان تتسألني بلالنا مستر بركة كرستوس يسوسي عبد خامود كدلهم إملكة النار أوى ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحبك على قرن تصحى مش أسر شو عتة بني كل حلفي إزبل كل حدش كوينو أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقوي اللهو زخدل دول ما قدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلزي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمرو هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خالي لومي خالي أبساء كنو سخاز قبع حقي ناي تمالو بزي حدا ذكرك تريت مرعوان يركان عقا تريت مرعويون يركن عقو أبز عد تريت متن يركا أبت عد تريت نبر يركا أبز سرح تريت أتو يركا أبز بيزنس تريت جمرون يركا أبز بيت غسيان تريت خيد يركا أبز سفرة تريت عين يركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزون يركا مسكستو زقبر كايا جيغاتات أصحاب أنتي تحب أتزبل إذا نامت أكسر أكيد فقدلو أبكد ما يزلوا يا عبي دحر يزلوا نحدك وقول الله خبر الله أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كسر يتخفوا لتكمل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجمعرو كاب أملاك كم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح دحر دع لحضركم كونوا قالت مي تس حدا خا 4 تسع شعته املخ منفس تبعت الفقر الرسخه مغز انبر منفس فرحات اي هبنان سله زجدد زبله تدغير كايو الو صعبين زنجر زفراره كاب غبايه هون خط سب مستفله خ رعد زوت تخوينو كاب املخنا املخن با املخنا كورنا قالاي كاب حلمي شيطان حلمي طعم يتقملو سباتكم موتو ابو عدي حو حبتي ازمات كموتو يرئكم كده يخلهم كتميو كاب سرح كتبارروا كتشنقوا كتبعصوا كقدوا سبات كريهم كلهم ملو ما عنتي نزل نقدر تتقبلكم ما أكسس ركب نقول تسيكم كم زبلوا حنت قال أباي لو ملي سندك أيو أي سرحنيو أم لا خيز حسب اللي سنا يتلكم ما فريسو فريسو فريس أي ترى عدو في أبيهر زعلوكم زحاسوا أبزيد الله أم لا يتكلم أم لا كحلم كم زخل حلم خلك كم زخل فلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص قدامي بلو ما عاد تحس وزق وعلك تحل متخليها مكبب حمشي معرف حدا كل التن بلو ما عاد تحس وزوعلك كان أي أب إيو شاب نام معرف حلي بوايو سيد أن حلمي يسددو سالساي سجا غاز دليو إيو وقت كل يهودا حدا شاب متن شعتن يحلم إن أنا ول الرخوصو أما ترى شغا ما توز حدا معرف أب كل أب زفت رأس رأس شو عتن جمرك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه ون ماله تايكونن كاب أملاكنا أملاكم بأملاكم زي كونه كتفولت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تيجي تدا جا من تحليم كايو أمم بتخكل تذكره تدا أخونك مسكال أملاك سنة تقول تقبله زيادة خلقن ما بجسي ناتك ناتي حلم زي كونه أزق علي أزق على دويلك نقوس حلم كايو مستساعة قطرة خونا نقو تزارب أملاك إذا حسب اللي سن نايبل تني أملاك خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوقة أدمسل على إزوم تو صلوت كا أيتمل لسن نمن تايدا أدون جيزبلي لو مي صلوتكم زدون غير له يصلحهم من زخون دول له نن بين زخونه بليز سلست أنا قرسم عن الزيارة قدامي أمينكم صلحهم وسيطان أبكبابيهم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتو أنا زأمنكم متان كفرس بك داني أسلست عصر شو شيء مسأتو سيدرق مسأ قدني قول شو أتى شيء تحوك أتلوه نتزأمن هو متان كمل سوه لازم دوبل أنت تصلح أيوه كلا أي كلا أي اجزي أبير أملك كم فقار زخوان تقولوا تصلح سمع كم فقار يتصلح أيه شق برا سال سال زيادة خل لجن أنتوا دوم جخم قال أملك كم فقار أملك كم لب أملك تصلحها سلزف كركاي متحاك زار كله الأزار ميتوا نجيره نو يفكروا نبرة مدم قوي إزبل عنده دوم جي كاسي يفكر كله مالتي هنات علي إوازي كون اجزي أبير سي كم بعل ساميل كاب دانك سابي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوه زي كونك زي أبيسي إسرائيل إن جبت عند بحالا كارتا عالم دو كبلي
اغزابير املخ نيسا ابراهيم اسان حمشن عمد كدونجو خلو زرهه املهو اجوخاتكم انت دونجو مدري دغوز سباتن كابخون كا صلوتكم دولدو انقوا دونجو سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبرون كتمهارو تدليو بخلت مجدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمجدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمجدي دحرجز kebronministry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبل اصحى بيتا اب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن اميون فلتقت قال املاح زحزت ورحاوت مزحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاح ندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح ندا تزرقحه ندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوت معناته قال املاح زاته وانت زرقحن اماني الاملاح زاته وانت زرقح عند قطر كتمه هاجر برخه اغزابير يا اصلا امو سكام زين نكبر قولوس 14 16 اذا باخذكم تنقر دبدابي نابلودقيا غصكم كن زنبب كبروا ابلودقيا زنبرتك اباكم كم تنبب كبروا يزول مقدسان سكام زغبروا ابيتو كتكاتاتلو كاب زحلف بركد بولا عمتات نوح عمتات صلحت مرتن بحجك اب صباح لوق فيديو متان كمصاكم تتبارخكم خالوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم يس ابتحت دولو اغزابير سبسكرايب تبقيح ملك طوقوا باغوغ اخمصاكم كحبركم مالت ابغونا دلا دول نوتيفيكيشن متانك مصاكم تا دول قاططوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تبارخوا